وإلى أزدمو نظر يمني ترين پوينتين پر زمو نظر اشتا بطرن امانت داري اندر پزر سندر ہمسا يتا سندر قوتا اس پزجے اچھ پانی پانی فکر سارن دعوات شو اشتا محب رسول اللہ مگر پریکٹیکل زندگی اندر چھز دورے مدواریا اوہی ون مولی سب دبنی ہو تک ساروں پنن گمے دینک چھگم تیمن کام او سم دل اس میں غردم ون نس میں وارینا اوہ پنی پنی فکر ساری نہیں اوہی ون دبنی اسلام کس گلاب اس بیسوی بخارینا دل من چو ازدراب اس دل کوئی قرارینا کامیابی چھارن والیو کامرنی چھارن والیو تلگشو کامیاب یلی سوی من خج رجیو یلی سوی طریق رجیو یس طریق خیتاو کائنات اس محمد رسول اللہ اوہی بنا دمان یہ مطار تور مسلمان تا مطار کوئی چو ارمان ان مت میں تو چو ایمان اتی بیسو تارینا کستار یو سیتھاو کائنات از محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کستار یل کائنات اس ڈبنس تیار یل کائنات اس گمرہی اندر یل کائنات اس بدعت اندر یل کائنات اس شرکیات اندر یل کائنات اس رسم رواج اندر ہم ساتھ جو رب کرن مبعوث محمد رسول اللہ ہم ساتھ آپ پزر ہے ہم ساتھ آپ بشیر بنی ہم ساتھ آپ نذیر بنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم رب فرما لقد من اللہ علی المومنین اذ بعث فیہم رسولا بتحقیق تو من رب کائنات مومنا تمن گناہ مبوس کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم